اللہ رب العزت ذات نے ایک عظیم ہستی کا ذکر خیر فرمائے۔ اے ماہ جمادی الثانی 22 جمادی الثانی آپ دا یوم عرس ہے۔ کائنات دے اندر آپ کا لقب عتیق ہوئی ہے، صدیق ہوئی ہے، اور قرآن پاک دے اندر بے شمار آیتاں آپ کی شان دے اندر ہیں، لیکن اس سورت نے 5 آیتاں خاص کر آپ کی شان دے اندر رب تعالیٰ کی ذات نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، کائنات دا ایک محمدہ پرہیزگار متقی جو اللہ رب العزت ذات بچا گنسی محفوظ کر گنسی مالک کیلی شیخ نے محفوظ کرے سے فرمایا قرآن دا ای سورت دا پچھلا آیتہ پڑھو۔ رب تعالیٰ دی ذات نے ذکر کیتا ہے جہنم دا، فرمایا جہنم ہے گناہگارہ واسطے، خطاکارہ تے سیاہکارہ واسطے، منافقین واسطے تے غدارہ واسطے، جیرا ہے اتقا وڈا متقی تے وڈا پرہیزگار، فرمایا خدا تعالیٰ دی ذات کو محفوظ کر کے سے۔ مفسرین کرام دا این گال دلتے اجماع دا اتفاق ہے جو اتقا کے مراد خلیفہ اول حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ کی ذات مبارک ہے۔ اور این گال کو رب تعالیٰ کی ذات نے قرآن پاک کے اندر اتقا آپ کے اگو 4 آیتیں کے اندر آپ کی شان بیان کی دی ہے۔ فرمایا اتقا وڈا پرہیزگار کے اندر 4 خوبیاں ہو جائیں۔ پہلی خوبی الذی یؤتی مالہ یتزکا، اپنے مال کو اپنے کنے نرم سی بلکہ خدا کی بارگاہ دے اندر قربان کرے سی۔ وڈے پرہیزگار کی پہلی نشانی اتقا دی، اور ایک سایہ خوبیاں حضرت سیدنا ابو بکر صدیق کے اندر شامل ہے۔ فرمایا آپ کی پہلی خوبی یؤتی مالہ یتزکا، اپنے مال کو پاک کرنے کی خاطر خدا کے نام تے قربان کرے سی۔ پہلی خوبی وما لأحد عنده من نعمة تجزا، فرمایا مال جو خرچ کرے سے اے نہ سمجھائے جو کہیں بندے دا احسان ہاں تا احسان نہ دے بدل، فرمایا نانا الا ابتغاء وجه ربه الاعلى، مال ای وجہ کرے خرچ کرے جو مالک دی رضا مل ہوے، خدا راضی تھی ہوے، اللہ رب العزت دی ذات راضی تھی ہوے۔ فرمایا والا سوف یرضى، اللہ رب العزت دی ذات نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا وہ ساتھ راضی ودا کرے دے رب دا قرآن دے ان قریب اسوں کو راضی کرے سو۔ ایک شان حضرت سیدنا ابو بکر صدیق جائے، اور قرآن پاک کے اندر کم و بیش کئی مقامات ہوتے آپ دی شان کے اندر اللہ رب العزت دی ذات نے قرآن کے اندر آیت نازل فرمائے۔ یہ سورت کو سورہ یغشا اور سورہ لیل بھی آتے ہیں، اور بعض مفسرین کرام نے یہ سورت کو حضرت سیدنا ابو بکر صدیق دے نام بھی تشبیہ دی، اور یہ تو بعد یہ سورت دوحا وہ سورت کو سورہ والضحا بھی آتے ہیں، لیکن نام وہ سورت کو نبی سیدی شان دے اندر نازل تھیوڑ والی سورت جو ہے اسا نبی سید نام وہ سورت کو مخاطب کرے گی۔ اللہ رب العزت ذات نے جس متقی اور پرہیزگار ہستی کا ذکر خیر فرمایا پہلی خوبی کا ہے اپنا مال خدا کی رضا تے قربان کرے، اور دوسرا جانتے ہوئے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ اول آپ کا سارا مال خدا دے نام ہوتے اور مصطفیٰ دے نام ہوتے کائنات کے اندر قربان کرے۔ اور غزوہ تبوک سب نے سے جنہیں نبی سید ذات نے اعلان فرمائے جیدے کرے جتنا مال ہے جتنا تھی سکے حسب استطاعت ای جنگ واسطے جمع فرماؤ۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ گھر دادا سماج چاہ کے دے خدا دے محبوب دی بارگاہ کے اندر پیش کیتا، نبی سید ذات نے پوچھے چوکھا گھر بچائے میں، فرمایا سوڑے ابو حصے کیتے اسے ایک حصہ تمہاری خدمت دے اندر ایک حصہ اپنے گھر دے اندر، ای درمیان اللہ رب العزت دے پاک پیغمبر دے یار غار یار مزار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف پھر گئے، دلجبال محبوب دی ذات نے پوچھے ابو بکر گھر کشا نہ کشا بچا کے آج کتنے سوڑیا گھر دے اندر یا تو تمہارا نام ہے یا تمہارے رب کا نام، چہرہ مال ہاتھ جو ترکا چہرہ چیزہ سارے چاہ کے آیا۔ اور روایت لفظ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے جسم کا لباس لہا کے جسم کے ٹاٹ کا لباس پا کے نبی سے کی خدمت اندر حاضر بات اندر ہے، پہلے
صحیح خدمت اندر حاضر تھے تو سونے محبوب نے پوچھے جبریل خیر نہ ہے آج نورانی لباس نہیں آج ٹاٹ والا لباس ہے تو جبریل امین نے عرض کی تھی سونے فقط میں ٹاٹ والا لباس نہیں پاتی کھڑا خدا نے جتنے فرشتے بنائے آج ہر فرشتہ ٹاٹ والا لباس پاتی کھڑے نبی سید ذات نے پوچھے کیوں فرمایا سونے تمہارا یار جو یہ لباس پاتی آتے حضرت سیدنا ابو بکر صدیق جو یہ لباس پاتی آتے خدا تعالیٰ کی ذات نے فرمایا جی میں وہ پاتی آتے تو سب یہ لباس پاؤ تو اللہ رب العزت نے اس پاک پیغمبر نے اس غلام نے اپنی پوری زندگی کے اندر جو کچھ کمائے خدا نے نام دوتے لائے اور جو کچھ کمائے مصطفیٰ کی خدمت کے اندر اپنا مال پیش خدمت کی دے اور اتھائی بس لکھائی آپ خود فرمایا جنرل نبی سید ذات نے اعلان نبوت فرمایا میں اپنا مال نبی سید غلام کو اور جنہیں قیمتی لوگ اپنے علاقے دے بندے سردار دے گودے غلام بڑھا کے رکھ دیا فرمایا میں انہیں کو گھننا فروخت کرن میں انہیں دی قیمت بھر کے ولا انہیں کو خدا دے نام دے آزاد کر چھوڑا غریب غلام کو مول پھر کے بعد آزاد کر چھوڑا فرمایا ایک نوار میرے والد محترم حضرت سیدنا قحافہ آپ نے کہا کہ اے ابو بکر جیتا ہی ہو کام بھی کرنے بلکہ مالدار غلام کو گدہ کر والوں کو آزاد کر چھوڑا کر تاکہ کل کو تیرے قبے دا بجے آپ نے فرمایا میں والا پڑے اپنے کو ابا جان میں کام اپنی رضا واسطے دا نہیں کرے گا ای وجہ نالے کم دا نہیں کرے گا جو جنہ پاج ملک گھن کے آزاد کرے ساکار میں ابو بکر پہنچن فرمایا نا میں تا فقط کم خدا دی رضا واسطے کرے گا اور زمانے دنیا دے اندر اسلام صاحب کائنات دے اندر جنر بھی آزاد دیتی میں دیئے تا اسلام دے پہلے مؤذن حضرت سیدنا بلال ابن رباح المعروف حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نام مبارک سارے ذہن دے اندر مفروش تھی دے آپ دا نام سارے ذہن دے اندر آدھے قیامت تک جتنے بھی مؤذن آزاد میں سے تو سارے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے طریقے دے عمل کرے دے پہ لیکن کنا سوچے بھی کائنات دا پہلا مؤذن اسلام دا پہلا مؤذن او مؤذن جنہاں خانہ کعبہ بھی تلے رہ گئے آپ چھتے سواد ہی کہ خدا دا نام بلند کی دنے ایک جنہاں آزاد کرن دیوار یہی ہے انہاں کو ملک بھنن والے دا نام حضرت سیدنا ابو بکر صدیق آپ نے ملک بھن کے بلا خدا دا نام دو آزاد کر چھوڑی اور زمانے دے اندر فقط آپ بھی کئی غلام ہیں اور ادھر نام حضرت سیدنا عثمان غنی حضرت سیدنا عبد الرحمن بن عوف حضرت سیدنا طلحہ انصاری اور ادھر نام چار اشرف مبشرہ نبی سیدنا غلام جنہوں کو سیدنا ابو بکر صدیق دی وجہ نہ دین اسلام تک آپ پھر کے نبی سید خدمت دے اندر حاضر خدمت ہے تو آپ دے واسطے دنال کو دین اسلام قبول فرمائے اور آپ حضرت سیدنا امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ ایک باری اپنے بابا جان مولا علی جو المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم کی ذات نے پوچھا بابا جان میں کوئی درسو ما اشجع الناس کائنات دا سب تو بہادر انسان کون ہے لوگے دے بچو تو ساکے کو بہادر سمجھتے ہوئے تو آنی نظر دے اندر کائنات دا سب تو عظیم بہادر کون ہے تو فرمایا میرے دل دے اندر خیال تھا امام حسن مجتبہ میرے دل میں خیال تھا جو میں نے واقع کرنے زیادہ کائنات دل در بہادر ہے کون دے جنہاں سوال پوچھے اپنے بابا جان کرے مولا علی جو المرتضی شیر خدا کرے کون ہے علی علی کون ہے ایک دیوار آپ دیوار دے آسل لگ کے بیٹھ گیا آپ دی تلوار ذوالفقار آپ دے نال کھڑی گئے ایک آپ کا مرید آیا آپ دی خدمت دے اندر تے آپ کے ہنس کی کسی سوڑے میں ہر جاتے تمہاری تلوار دے چچے سوڑے ایہاں تلوار ہے جتنا ذوالفقار ہے فرمایا ایہاں تلوار ہے جتنا ذوالفقار ہے آج کتنے سوڑے اپنا یہ نشان چھوڑیے اے جیری شاید تے چل مجھے نو ٹوٹے کر چھوڑے دیئے کافرے دوتے چلے تو انہاں دے جسم نو ٹوٹے دے اندر کئی حشر دوتے کئی درخت دوتے کئی دیوار پہ چلے ہر چیز کو نو ٹوٹے کر چھوڑے دیئے این نشان میں سوڑیے کیا ایہاں شان ہے مولا علی المرتضی شیر خدا دی ذات میں فرمائے تائے صحیح سوڑے ایہاں شان ہے اے جیری شاید تے چل مجھے نو اسے اندر تقسیم کر چھوڑے دیئے جماعت نے عرض کی دے سوڑیا یہ اجازت نے ہوئی کہ میں ازمابا میں ادھا تجربہ کرا آپ نے فرمایا تیرے سامنے ذوالفقار چاہ ادھا تجربہ کر جنہاں مرید نے تلوار چاہتی ہے دیوار دوتے پہلی زرد ماری ہے دیوار کو کوئی فرق نہیں پیا جی میں میری تقریر سیدھی پیا تو آنے تو کوئی فرق پایا کیا نہیں پیا
नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी। माशाअल्लाह। सरदे हर साल आनंदा को लगदे फिर दूसरा ज्यादा महसूस कीती बैठे ये थोड़ा अगते थियो सुभान अल्लाह भी आखना पौंदे तकरीर दा हौसला माशाअल्लाह ये आखना पौंदे अल्लामा साहब हुसैन दे मेरे नेड़े थियो थोड़ा धूप भी है लेकिन छां दे बहु ईमान दी हरारत महसूस करो नेड़े थियो मौला अली मुर्तजा शेर खुदा दी साहब ने फरमाया तेरे सामने जुल्फकार है जबान में मारिए तलवार चाह के दीवार के पहली साहब मारिए कोई असर नहीं पिया दूसरी साहब मारिए कोई असर नहीं पिया तीसरी साहब मारिए दीवार को फर्क नहीं पिया वापस है सोनिया तुसा दा के जुल्फकार है जेरी शायद चले लू टोटे मैं तुम्हारे सामने त्रै बारी मारी है दीवार के मुंडो दीवार को असर नहीं पिया आपने फरमाया मेरा मुरीद मेरा खलीफा मेरे सामने है जरा सामने बैठे मौला अली मुर्तजा शेर खुदा आपने फरमाया कहला ए जुल्फकार वो वाले जुल्फकार है जड़न इदे दस्ते दे अंदर हाथ अली सुभान अल्लाह हाथ अली ना होवे मन जुल्फकार जल्दी है कई मेरे मरहम टू टोटे थी दे कई मेरे इब्ने मुद टू टोटे थी दे नारे हैदरी या अली माशाअल्लाह ए तलवार वो वाले सर करे दी है जड़न अली दे हाथ दे अंदर होवे तो असा समझते हैं कि अदात तवल्ला बहादुर अली तो जड़न आप दे वड्डे बेटे हजरत सैयदना इमाम हसन मुज्तबा दी जात ने पूछे बाबा मा अशजउ नास तुम्हारे नजर के अंदर लोग दे विचों सब तो वड्डा बहादुर कौन है कहने के पूछा गया अली और मुर्तजा कने आपने फरमाया जे मेरे कने पूछे ता अखी अबू बकर मेरे नजर के अंदर मेरा भिरा अबू बकर सब तो ज्यादा बहादुर है सुभान अल्लाह मेरे नजर के अंदर फरमाया बाबा की में फरमाया मैं ते पुलिस कहना नबी सही है कि बारदार अरकम दे अंदर मौजूद है ते सोने महबूब दे दिल दे अंदर ख्वाहिश पैदा थई है जो आज वन्नू खुदा दे घर दे अंदर कुरान दी तिलावत करो नबी सही दार अरकम जो आके खाना काबा दे सामने है मकाम इब्राहिम दे उत्ते आके तेरे मेरे प्यारे महबूब दी जात ने सूरह रहमान दी तिलावत की थी बारे जो कोई हाफिज बैठा होवे वो पढ़िया तो जा साहब या मैं सुरीला हां कहना मैं तो पढ़ के सुनावा लेकिन इब्तदाई दूसरा आयता इन्हीं अतराल पढ़ते रहे जो अल्लाह रब्बुल इज्जत कुरान पढ़ते सदके असल सारे दी मगफिरत और बख्शिश फरमा आमीन नबी सही जात ने सूरह अर-रहमान की तिलावत की थी फरमाया अर-रहमान अल्लमल कुरान खलकल इंसान अल्लमहुल बयान अश-शम्सु वल कमरु बिहुस्बान वल नजमु वश-शजरु यस्जुदान जरा नबी सही जात ने कुरान दी आयत दी तिलावत की थी सूरह रहमान दी तिलावत है महबूब करीम आप तिलावत खड़े करे आप दा दुश्मन उकबा नबी सही दे सामने आए तो नबी सही दे गिरबान मुबारक दे अंदर हाथ पाते मक्के दा शहर और खाना काबा दे सामने मकाम इब्राहिम दे सामने नबी सही आयत बयना तिलावत खड़े करे खुदा दा दुश्मन मुस्तफा दा दुश्मन हाजिर है नबी सही दे गिरबान दे अंदर हाथ पाते आके सलाना इत्था वाली तबलीग ना थी सी ई टाइम कुफ्र है इत्था वाली तबलीग ना थी सी इत्था तिलावत ना थी सी उन्होंने अपने अंदाज के अंदर जो कुछ ना करे थी संदा नबी सही नाल सदूक की दने कहीं बंदे को जरूरत नहीं थी जो अंदर थी वे माही दे सामने अपने आप को पेश करे मौला अली जो मुर्तजा शेर खुदा फरमाया मेरा बचपन है मैं भी मौजूद हां ई दौरान असहक भइंदे होए एक इंसान को निठे जरा भइंदा याद आ पाए देवर से उना काफर को हटा के आगे खबरदार मेरे माही को कशाना खाए जे मारना चाहते वे तो अबू बकर हाजिर है सुभान अल्लाह जे तशद्दुद करे तो अबू बकर सिद्दीक हाजिर है मैं हाजिर हूं खबरदार कोई मेरे महबूब को हाथ ना लावे कोई मेरे माही को हाथ ना लावे कोई नबी सही साहब को कशाना के जे मारना भी है तो मैं हाजिर हूं फरमाया मैं थे नबी दे दुश्मन नबी सही को छोड़ के अबू बकर सिद्दीक को मारना पड़ गया और इतना मारे ने आपका सारा चेहरा मुबारक लो लुहान ठीक है मौला अली जो मुर्तजा शेर खुदा फरमाया मैं मेरे थे मैं कने पहचान नहीं थई जो अबू बकर इतना ना लोगों ने मारे फरमाया चेहरे की पहचान मैं कने नहीं थई मैं तो जानता हूं फरमाया सारे लगे गए आप दे कबीले दे बंदे आप कुआं चाह के गए ते घर बन के समाने फरमाया देखनी हाथ के बाद आपको होश आया ते जदड़ होश है फरमाया मा फइला या रसूल अल्लाह फरमाया सब तो पहले होश आमद के बाद अबू बकर सिद्दीक की जात ने पूछे मेरे मदनी करीम दा क्या हाल है फरमाया ए मंजर हा 24 घंटे तो बाद होश के अंदर आवड़ के बाद अम्मा भी सामने भेड़ी भी सामने भिरा भी सामने बाबा भी
عشق ہے کیا؟ تو آپ کو کیا پتا عشق دے عجب امتحان ہے؟ میں جنہاں کوٹ دے گھوٹ کو پڑھے میں کو بلا پتا لگے بھی عشق ہے کیا؟ آپ فرمائیں جنہاں عشق فرید استاد تھیا سب علم عمل برباد تھیا تے حضرت دل آباد تھیا 100 وجد کنو لکھ حال کنو اتھا میں مٹھڑی نت جان ملب اتا خوش وسدا وچ ملک عرب توڑے دھکڑے بھوڑے کھاندڑی ہاں تیرے نام تو مفت بھی کھاندڑی ہاں تیرے باندیاں دی میں باندڑی ہاں ہم درد کتیاں نال ادب بلکہ ہی کیوں نہ تھا کبھی عرش پر کبھی فرش پر کبھی ان کے در کبھی در بدر غم عاشقی تیرا شکریہ میں کہاں تھا ہنس سے گزر گیا عشق جا گالی ہے ان سارے اٹھی کے لگ گئے لیکن قربان تھی ماں آپ دی اماں آپ دی والدہ ماجدہ موجود ہے حضرت سیدنا ابو بکر صدیق دی ذات رہے اپنی اماں کو کہ اماں میں کو نبی صحیح نے بارے نہ سو جے تک نبی صحیح نے بارے نہ سے سو نہ کشا کھاسا نہ کشا پیسا نہ کوئی دوائی نہ کوئی مرہم نہ پانی نہ کھیر کوئی شے بھی نہ کھاسا جیرے ملے تک ماہی دی بارے معلومات نہ مل سن ماہی دی خیریت دریافت کرا دی سی آپ نے فرمایا میرا پتر کوئی تھی آرام کر میں ویلیا اوڑے پوچھ کے آنیا جو تیرے محبوب دا کیا حال ہے آپ دی والدہ ماجدہ تھوڑی دیر بعد آپ نے آپ کو آکے خبر دیتی نے کہ ابو بکر تیرا محبوب بالکل ٹھیک ہے خیر و عافیت دلال ای ٹائم میں حالی دے گھر یا دار القب دے اندر تیرے محبوب موجود ہے پریشانی دی ضرورت نہیں اٹھی میرا پتر ہون پانی پی اٹھی میرا پتر کھیر پی حضرت سیدنا ابو بکر صدیق ذات نے فرمائے اما تین ساری تے دل خوش تھی پہ لیکن جرے ملے تک ابو بکر اپنے اکھی نال نہ دیکھ سی اون بولے تک کشا نہ کھا سی ایک ایرہ بندہ آدھا پہ جرہ 24 گھنٹے مسلسل بے ہوشی دے عالم دے اندر رہ گئے اور کافرے دے ظلم و ستم تو بعد بھی جنڑ ہوش آئے پہلے واحدہ ذکر ہے پہلے واحدہ بازے معلومات وقت گزردہ رہ گئے مانا کہ میرا پتر بل صبر کر رات ہی ونڈے جنڑ رات ہی سی تیرے محبوب کو میں ساری کیا سر بل اپنے محبوب دے چہرہ بندو ہاتھ زیارت کری زیارت کرنے بعد بلا میرا پتر دوائی بھی کھاوی کھیر بھی پیوی پانی بھی پیوی رات کا ٹائم ہے آپ دیوال دا ماجدہ نبی صحیح کو کھیل کے جنہاں آپ دے گھر دے اندر پہنچے تے تیرے میرے محبوب دی ذات میں جنہاں سیدنا ابو بکر صدیق کو ڈٹھے میرا محبوب رو پر نبی صحیح دی ذات رو پر جنہاں ابو بکر صدیق دی حالت ڈٹھی ہے مولا علی اور مرتضی شیر خدا فرمائے انہاں کافرہ نے آپ دے منہ دوتے چہرے دوتے تشدد کیتا ہا تے چہرہ سوج کیا ہا سب کو فرق معلوم نہ تھی نہ ہا رخسار کے تھے ہوٹ مبارک کے تھے فرمایا فرق کی معلوم نہ تھی نہ اتنا سوچ تھی گئے تے جنہاں محبوب کریمی دی ذات نے اپنے غلام کو ڈٹھے اپنے عاشق کے صادق کو ڈٹھے تے نبی صحیح رو پر تے جنہاں تیرا میرا پیارا محبوب رونے حضرت سیدنا ابو بکر صدیق کھڑے تھا فرمایا سونیا تو سالہ روگو ایک میں فقط تھوڑی موٹی سوچ ہے میں کو زیادہ کشا نہیں تھی اب میری وجہ کرے تو سادہ نہ روگو تو سب میری وجہ کرنے نہ روگو جنہاں سیدنا ابو بکر صدیق ذات نے فرمائے اور آپ کھڑے تھا نبی صحیح ذات نے اپنے غلام کو جنہاں ٹوٹا پھرتا نٹھے تے سوڑے محبوب والے خوش تھا حضرت سیدنا ابو بکر صدیق دے بارے مولا علی اور مرتضی شیر خدا دی ذات نے فرمائے آپ دی اے بہادری جنہاں میں کوئی بھی نام رہا نبی صحیح کی خاطر آپ چل کے میں سمجھتا میں بھی بہادر ہوں لیکن میں تو بھی زیادہ جے کوئی بہادر ہے تو میرا بھیرا ابو بکر ہے میں تو بھی زیادہ کائنات کے اندر جو کوئی بہادر ہے تو ابو بکر صدیق تھے ایک ایسا فرمان ہے مولا علی المرتضی آپ کا فرمان جنہاں دے بارے لقب ہے جو آپ اللہ دے شیر ہے اسد اللہ آپ دا لقب ہے تو خدا دا شیر بیٹھا دے میں بھی بہادر ہوں لیکن جو میرے کنے پوچھو میرا بھیرا ابو بکر صدیق میں تو بھی زیادہ بہادر ہے میں کنے بھی زیادہ بہادر تو آپ دی بہادری دے چرچے اور قرآن پاک دے اندر اللہ رب العزت ذات نے فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء انشاءاللہ اگلے جمعے جو بھی آیتاں آپ دی شان اندر ہیں انشاءاللہ تلاوت کے رسول قرآن دی جری اے آیت میں پڑھی ہے رب دا قرآن تھے حضرت سیدنا ابو بکر صدیق دی گواہی دے اندر آپ اگلی بار ٹوٹتے اند حجاز ہوتے یہودی بیٹھے تو یہودی دے سامنے آپ نے دین اسلام دی تبلیغ پیش کی دی ہے انہاں کو جنہاں دین اسلام دے بارے میں سے تو انہاں پوچھے دین اسلام دے احکامات آپ نے سارے احکام نے سے زکات کی ہے اچھل بھی ہے انہاں جو حکمت وقت کھڑا تھی گئے وہ کہ جے تمہارا خدا تمہارے اوپر اشور تے زکات نہیں بیٹھے والدہ مطلب ہے تمہارا خدا فقیر ہے امیر ہے ایک یہودی بد وقت نے جنہاں نے کہ تمہارا
حضرت سیدنا ابو بکر صدیق کھڑے تھے آپ نے یہودی نے جھرمٹ دے اندر وہ یہودی کو تھپڑ مار دیتے فرمایا تیری کی میں جرات ہے ابو بکر بھی موجود ہو گئے تو ابو بکر دے خدا دے بارے کو گستاخانہ گال کرے یہ سارے کرے برداشت پہ دی دیے اور وہ ٹائم یہودی دا مسلمان دا آپس دے اندر معاہدہ جو لڑ سو کہنا وہ یہودی سارے جھرمٹ بڑھا کے نبی سے دی خدمت دے اندر پیش تھا جو سوڑیا کونا سارا دا معاہدہ آپس دے اندر نہ لڑ سو تے دوالے یار ابو بکر صدیق دی ذات نے سارے یہودی عالم کو تھپڑ مار دیتے سارے یہودی عالم دا قصور بھی نہ جنرل سیدنا ابو بکر صدیق نے ماں کی ذات نے پوچھے ابو بکر نے تھپڑ مارے آج کی سوڑیا جی ہم میں مارے ماں کی ذات نے کوئی گال نہیں پوچھی کیوں مارے کیوں مارے فرمایا والی صحیح بات یہودی جی میں آنے بیٹھن والے نے کو بدلہ دے بڑا پوزی ایک گال تھی ہے اللہ رب العزت دی ذات نے قرآن پاک نازل فرمائے جبریل امین قرآن کی آیت نازل گھر کے آیت گھر کے فرمایا محبوبہ خدا سلام کی آدھے سلام سے بات فرمایا لقد سامی اللہ ہو قول الذین قالوا ان اللہ فقیر فرمایا محبوبہ یہودی آدھے اسا خدا کو فقیر نہیں آکھا میں رب تھی کہ ابو بکر صدیق دی گواہی کیا دینا انہیں رب کو فقیر آکھا بات ابو بکر انہیں کو مارا یہ وہ انسان ہے جیدی گواہی خود خدا دے دی اور ماشاءاللہ سارا مسلک آل سنت اسعد ابو بکر صدیق نے گھر کے نبی سید آخری غلام حضرت سیدنا طفیل قدوسی اللہ رحمت اکثار نبی سید غلام جنتی اور جنہاں ابو بکر صدیق دا ذکر خیر تھی وے اسعود والے بھی خوش تھی ہے جنہاں مولا علی جو مرتضیٰ دا ذکر خیر تھی وے اسعود والے بھی خوش تھی ہے ماشاءاللہ تو سمجھ خوش بیٹھے ہو سو میں آخری منٹ دن در آدھا چلو ایک نعرہ سارے عقیدت ہوتے تھی بنی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری آپ دی محبت اللہ کو سلامت رکھے لیکن آج میں علیحدہ ایک نعرہ لگانا چاہنا حضرت سیدنا ابو بکر صدیق کی شان کے اندر کیونکہ مہینہ آپ دا ہے اسعد ہے جس ہستی دا مہینہ ہوئے ذکر بھی انہیں دا ہو تو میں آکھنا چاہنا گلی گلی نگر نگر ابو بکر پہلے بکر کے گھر کے آپ کے بندے تک گلی گلی نگر نگر ہاتھ بلند کر کے ماشاءاللہ میں دیکھ لے دی آواز پڑھنے کے بعد میں لیے گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر اور سارے امام کا حصہ نگر نگر گلی گلی جی اپنا نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی اور گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر اللہ رب العزت اسا سارے کو نبی سنگ غلامہ دی نبی سنگ اہل بیت دی پکی سچی محبت عطا فرماوے